علیکم۔ نعیم صاحب، کیا حال آ؟ ٹھیک ٹھاک۔ صحیح، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی۔ تے کیا گل ہے کہ کوئی غائب ہوئی گئے ہو؟ کوئی نہیں جی، غائب کدھر ہوئے ہیں؟ ہے جی؟ کوئی نہیں۔ اے نعیم تجوری صاحب ہے جی ساڑے ایریے نے۔ اے ہیرو نمبر 2۔ ہیرو نمبر 3، 2 نہیں۔ ہے جی؟ اے 3 کری اوڑے نے۔ اے وقت چہرے بدلدا رہسی۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ویور، میں تساں نا ہوسٹ اسد راجہ تے تساں تکنے پیو اپنا ہلکا چینل اپنا سمالا ٹی وی۔ تے جی ناظرین، اج اساں سمالا نے مقام پر موجود ہاں اور اج اساں جاساں اپنے علاقے چ، اپنے گراں نے اندر ایک جگہ ہے رملی، اتھا ختم کھان۔ تے اس وقت اساں موجود ہاں سمالا گراں نے اندر۔ تے ہن اساں جلے ہاں مرشد کی لوڑساں، تے مرشد کی کنی تے جاساں ہن ختمے آلے نے کار۔ تے باقی تساں منظر تکی جو، تے ننگو تے جلنے آں۔ کی سامنے تساں منظر تکنے ہوسو، ماشاءاللہ انتہائی خوبصورت ہے۔ تے مرشد نا گھر وی تساں کی دسنا پیا ہوسی۔ تے باقی مکاں وغیرہ وی تساں چیک کری سکنے ہو، ماشاءاللہ انتہائی خوبصورت ہیاں۔ جدے وی تساں تکسو تے مکاں لگاتار مثلاً گروتھ کرنیاں تساں کی نظر اچھنیاں پیاں۔ گل وی بانے جلاں کہ کل نی بڑی سخت گرمی سی، تے بارش وغیرہ ہوئی ہے راتی، تے موسم ہن تھوڑا ٹھیک ہویا ہے۔ تے دعا کرو کہ مرشد لبھی جان، تے فیر جلاں ختمے پر، تے فیر تساں کی اگلا مثلاً منظر دسنے نی کوشش کراں۔ تے باقی بوٹے شوٹے وی سامنے تساں تکنے سو، ماشاءاللہ انتہائی خوبصورت طریقے نال مثلاً گروتھ کرنے پے، کیونکہ جتنی مثلاً بارش ہوسی، اتنے بوٹے اچھا گروتھ کرسن۔ تے باقی اپر سامنے تساں کی تھروچی نا قلعہ وی دسنا پیا ہوسی۔ لگنا تے اسے طرح کہ مرشد ستے وے، جے ہونے جاگنے تے اس ویلے کرے نہ کرے رابطہ کرنا۔ چھپر آ تے ادھر کوئی مشین ہے۔ مرشد اٹھو۔ اے مرشد، کدھر ستے ہوئے ہو؟ بالکل تساں کی پتہ ہی کوئی نہیں، تے 12 بجی گئے۔ اج مرشد تاں کوئی پکے سئی رہے، اللہ خیر ہی کرے۔ گڈی وی ہے کھلتی وی نہیں تے اے ستے مرشد۔ مرشد کیا گل ہے جی؟ بڑا ٹائم ہوئی گیا تے تساں ستے ہو آرام نال۔ کیا گل ہے، کوئی راتی لیٹ ستے ہو؟ آہو۔ کیا گل سی؟ راتی بارش ہوئی تے لیٹ ستا جی۔ بارش مرشد کو لگنا 12 تو بعد ہی ہوئی ہے۔ آہو۔ تے تساں کمبل پلیٹیا ہوا، آخنا سردیاں نا موسم آئی گیا۔ پکھا لایا سن۔ ہیں، پکھا لایا اس تے؟ پکھا می تے اتھا کونی۔ خیر، اے اوپر جی لگا ہوا پکھا، بالکل مرشد ٹھیک بنے۔ تے اے مرشد تکی کنو لیٹے ہوئے سے۔ تے آئی اساں ماریا چھاپا تے مرشد کی کندا لپڑی، کیونکہ کافی دیر نے کوئی فون شون مرشد نہیں ماریا، تے اساں سوچیا کہ مرشد اساں کی فون شون مارنے ہونے سے، لیکن اج فون شون نہیں آیا۔ تے باقی مرشد اتھے مک بڑی تگڑی ہے جی، تساں نی؟ مک بڑی ہوسی تے نہیں تے چھلی اساں پانی نو۔ بہت تگڑی تگڑی مک ہے۔ تے باقی ناظرین، اے مرشد نے گھرے نے منظر تکی سکنے ہو، بیک مرشد نا اپنا ذاتی ہے کھلتا ہوا۔ ٹھیک ہے، تے مرشد اے لیٹے ہوئے آرام سکون نے نال۔ تے باقی ہن اساں مرشد نے گھر پہنچی آئے ہاں۔ تے مرشد سے ستے ہوئے، تے مرشد کی ہن اساں ٹھالیا آ، میں اٹھو تے جلاں ختم کھان۔ تے باقی ہن مرشد کو منہ ہتھ دھوئی گھنن، تے فیر جلساں تے فیر تساں کی اگلا منظر دسنے نی کوشش کراں۔ زندگی دے لگدے رہسن بہار آیوسن، اساں آیوساں، او میلے زندگی دے لگدے رہسن بہار آیوسن، اساں آیوساں، او میلے زندگی، او میلے زندگی، او میلے زندگی دے لگدے رہسن بہار آیوسن، اساں آیوساں۔ اے وقت چہرے بدلدا رہسی ہو۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزار آیوسن، اساں آیوساں۔ اے میلے زندگی دے لگدے رہسن بہار آیوسن، اساں آیوساں۔ السلام علیکم۔ اچھا، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی۔ تے کیا گل ہے کہ کوئی غائب ہوئی گئے ہو؟ کوئی نہیں جی، غائب کدھر ہوئے ہیں؟ ہے جی؟ کوئی نہیں۔ اے نعیم تجوری صاحب ہے جی ساڑے ایریے نے۔ اے ہیرو نمبر 2۔ ہیرو نمبر 3، 2 نہیں۔ ہے جی؟ اے 3 کری اوڑے نے۔ تے ادھر جی نعیم صاحب۔ تے لنگو جلاں ختم کھوالساں۔ رنگلی آئی ختم آ۔ تے انہاں سدیا وا، تے تساں کی بھی انہاں انوائٹ کیتا وا۔ تے لنگو جلاں، اوپر ہو گئی۔ گاڑی کے اوپر ہیں آپ، سیدھا آپ کو لے کے جائیں۔ زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن، او میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن۔ اے میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن۔ میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن، او میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن، او میرے زندگی، او میرے زندگی، او میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن۔ اے وقت چہرے بدلدا رہسی ہو۔ اے وقت چہرے بدلدا رہسی، ہزار آیو سن، حسن آیو سن، اے میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن، اے میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، حسن آیو سن۔ تے باقی اگے آف روڈ آئی آ، تے آف روڈ وچ اساں مرشد کی آخیا کہ تساں موٹر سائیکل کنی تے اوپر جلو، تے اساں پیدل ایساں، کیونکہ سولنگ ہے، تے سولنگ پر کافی مسئلہ ہوئی جانا ہے۔ تساں اگے پچھے منظر تکنے ہوسو، اس جگہ، جس جگہ تے اساں ہن اس لے جانے پے ہاں، اتھے کافی مثلاً جنگل ہونا سا کسے دور وچ، لیکن اج بھی اس جگہ پر آسیب بہت زیادہ پائے جانے۔ تے راتی جیڑا بھی بندہ اتھوں لنگھنا آ، تے اس کی کوئی نہ کوئی مثلاً بلا چڑیل اس کی ضرور ڈرانی ہے، ٹھیک ہے۔ یہ میں گل اس وجہ سے بانا پیا کہ ماڑے نال بھی یہ واقعہ ایک واری پیش آئی چکیا، ٹھیک ہے، کہ ایک رات میں اتھوں لنگھساں، پیدل جانا سا، اتھے کسے ماڑے نال شرارت وغیرہ کیتی سی، پتھر وغیرہ مارے سی، تے پتھر بھی اتنے بڑے سے کہ جیڑا کوئی انسان چائی تے نہیں ماری سکنا، ٹھیک ہے۔ اس تو بعد میں یقین ہوئی گیا کہ یہ جگہ واقعی مثلاً آسیب زدہ ہے ہی ہے۔ باقی تے باقی تساں کی یہ گل بانے جلاں کہ انہاں چیزاں کولوں ڈرنا نہیں چاہیے۔ بس کلمہ شلمہ پڑھی کنو تے اے چیزاں تساں نا پچھا پھر چھوڑی چھوڑنیاں۔ تے جے تساں گئے ہو ڈری، تے گل ہوئی جانی اوہے پھر کہ جو ڈر گیا وہ مر گیا۔ اس مارے انہاں چیزاں کولوں ڈرنا نہیں چاہیے۔ تے باقی یہ روڈ بڑی زبردست ہے، بے شک آف روڈ ہے لیکن پھر بھی ٹھیک ہے۔ ایک کٹھے کول پہنچے ہاں، جتھے انہاں اتھوں روڈ مثلاً سیمنٹ بائی تے پکی کیتی ہے۔ اے سامنے تساں تکی سکنے ہو، اتھے جیاں ٹوٹا سولنگ تے سیمنٹ ہے نا۔ اگے تساں تکی سکنے ہو منظر ماشاءاللہ بڑے پیارے، تے نال مرشد بھی تساں کی نظر اچھنے پے ہوسن۔ چلو چال لگے ہوئے ہاں، ٹھیک ہے۔ تے اج اساں کدھر جائی رہے ہاں، او تساں کی اساں بائی رہے ہاں کہ اج اتھا ایک ختم آ ساڑے کزن نا، تے اتھا اساں جاساں۔ تے جگہ نا ناں آ رمبلی۔ تے جگہ نا رمبلی ناں کیاں آیا، یہ بھی تساں کی اساں بانے جلاں کہ کسے دور وچ جلے کہ آبادی سمالیاں اتھا منتقل ہوئی، تے اتھا دسنے کہ رملیاں نے بہوں بہوں بڑے بوٹے سے، جس نی وجہ تھی اس جگہ نا ناں رملی آ۔ کافی ساڑے بھیناں بھرا جڑے کہ رملاں نے بوٹیاں کی جاننے، انہاں کی پتہ لگی گیا ہوسی کہ رمبل کیا ہے۔ جنہاں کی نہیں پتہ اس گلا نا، تے انہاں کی کمنٹ کری تے او بندے دسی سکنے۔ تے باقی اے سامنے تکنے سو مرشد بائک کنی تک اتھا کھلی گئے، تے بارش بھی لگاتار لینی پی ہے، تے نیچے تساں گراں نے منظر بھی تکی سکنے ہو۔ اتھوں ایک روڈ لنگھنی ہے جس کی آخنے گلپور ننگال روڈ، جڑی کہ گلپور تھوں چڑوئی مثلاً کھریٹا ہر پاسا اتھا اے لنک ایسا جڑا شارٹ لنک ہے اتھوں جانا آیا۔ تے باقی ہن اساں اتھا کھلی تے تساں کی نیچے منظر دسنے نی کوشش کرنے آں۔ ماشاءاللہ انتہائی خوبصورت منظر ہے، جدھر بھی تساں تکسو تے تساں کی چنگے تو چنگا منظر تکنے چ ملسی، ٹھیک ہے۔ تے باقی ہن مرشد نال کرنے آں گپ شپ کہ اتھے اپر اچھی تے تساں کی کیسا محسوس۔ اچھا مرشد، اے گل باسو کہ روڈ بڑی اوکھی سی، جیڑی کہ اے سامنے ناظرین تساں کی نظر اچھنی پی ہے، اے کوئی کٹھے چ روڈ چڑھنی ہے، جیڑی کہ اتھے رملی نکی جی ڈھوک ای جتھے اچھنی ہے۔ تے مرشد، اے گل باؤ کہ روڈ تساں چڑھے ہو، آف روڈ سی نیچے۔ آہو جی، اے سولنگ ہوئی وی روڈ۔ اچھا۔ تے بڑا تھوڑا اوکھا ڈیا موٹر سائیکل۔ اچھا۔ اس موڑے جیاں آندا تے اگے میں کھلون لگا سا، پھر تکی اگے تھوڑی پکی ہے۔ اچھا۔ تے ڈائی جاندا اپر ہے، بہوں سولنگ ہوئی وی تے بہوں خراب ہی۔ اچھا۔ تے سولنگ پھر تساں پتہ موٹر سائیکل چون جانا ہوئی ہوں۔ بالکل، اسی تک شک ہی کوئی نہیں۔ ڈائی تے میں آندا۔ اچھا۔ تے اگے اچھی تے موڑا ہی کھلائی چھوڑیا تے پکا تکیا تے پھر ٹری پیو۔ کی تھا، کیا تکی تے ڈرے ہو؟ اے کٹھا بہوں ہائٹ پر آ جی، بہوں بڑا کٹھا آ۔ اچھا۔ تے اے تکی تے میں وی ڈری ہوں۔ تے اچھا۔ موٹر سائیکل کھلائی چھوڑیا۔ اچھا۔ اے رومبلی اس جگہ نا ناں آ۔ اج اساں جلے ہاں جی، اتھے ساڑے اک کزن ہے۔ اچھا۔ انہاں نے گھر نیاز ہی۔ اچھا۔ تے او کھانے واسطے جلے ہاں۔ اچھا۔ ہاں۔ تے ٹھیک ہے، پھر مارو موٹر سائیکل کی کک تے جلو اگے، تے میں اگوں جلی بیساں۔ او دانشمند دا کم نہیں ہوندا، او دنیا تے دن لانا۔ دانشمند دا کم نہیں ہوندا، دنیا تے دل لانا۔ اس وڈی کئی خاوند کیتے، اس وڈی کئی خاوند کیتے، او جو کیتا سو کھانا۔ اے میرے زندگی دے لگدے راہسن بہار آیو سن، اساں آیو سن، او میرے زندگی دے لگدے راہسن بہار آیو سن، اساں آیو سن۔ ہاں جی مرشد، آئی گئے ہو؟ آہو جی، اے کوٹھی وی بڑی خوبصورت ہی۔ اچھا۔ اے کس نی کوٹھی ہے جی؟ اے راجہ عرفان صاحب ہے جی، ساڑے کزن ہے۔ اچھا، اچھا۔ تے اے حال مقیم سعودی عرب وچ ہونے، تے انہاں سعودی عرب وچ رہی تے اے کوٹھی بنائی ہے، تکی تے ایک واری پک چکنی ہے۔ ماشاءاللہ، بڑی پیاری کوٹھی۔ خوبصورت کوٹھی ہے۔ بڑی پیاری کوٹھی ہے اے۔ باقی میں تاں مرشد ہن ٹری پیاں، اساں جانا اتھے اپنے کزن نے گھر، اتھے ختم آ۔ تے باقی میں تاں مرشد ہن جائی رہیا ختمے پر۔ تے پچھے تساں تکنے ہوسو، کھا مکاں تساں کی بڑے بڑے نظر اچھنے پے ہوسن۔ تے باقی ہن اساں بالکل اپنے کزن نے گھر پہنچی آئے ہاں۔ تے سامنے تساں تکنے ہوسو کہ کوئی گاڑا تے گھر وی تساں کی نظر اچھنے پے ہوسن۔ تے سامنے تساں تکنے ہوسو کہ ساڑے ماموں زاد بھائی اچھنے پے۔ تے اے کافی مثلاً بزرگ بندے تے ساڑی بڑی قدر کرنے تے اساں وی انہاں نی بڑی قدر کرنے آں۔ ٹھیک ہے، تے اے ختم کھائی تے واپس آئی گئے۔ تے باقی انہاں نال اساں سلام دعا کرنے آں، تے انہاں کولوں پچھنے آں کہ ختم کیسا سا، تے کیا کچھ انہاں پکایا ہوسا، تے کتنے اک لوک آئے ہوسے، تے کتھوں کتھوں آئے ہوسے۔ تے باقی سدا انہاں اس گراں جیاں لایا یا اگلے گراں جیاں لایا، ٹھیک ہے۔ تے نالو نال تساں کی اساں ہور وی جیڑا سامنے آلا منظر ہے، او تساں کی اساں دساں۔ وقتی انہاں نال اساں گپ ماری کناں، تے پھر اگلا منظر وی تساں کی دسنے نی کوشش کرنے۔ اے وقت چہرے بدلدا رہسی ہو۔ اے وقت چہرے بدلدا رہسی، آزار ہویو سن، آسان ہویو سن، اے میرے زندگی دے لگدے رہسن بہار ہویو سن، آسان ہویو سن، اے میرے زندگی دے لگدے رہسن بہار ہویو سن، آسان ہویو سن۔ او دانشمند دا کم نہیں ہوندا، او دنیا تے دل لانا۔ دانشمند دا کم نہیں ہوندا، دنیا تے دل لانا۔ اس وڈی کئی خاوند کیتے، اس وڈی کئی خاوند کیتے، او جو کیتا سو کھانا۔ اے میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، آسان آیو سن، او میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، آسان آیو سن۔ اے میرے زندگی دے لگدے رہسن بہار آیو سن، آسان آیو سن۔ ملک حسیب اسلم۔ کدو ہے جی، دیسی کدو ہے۔ یہ دیسی کدو ہے، تے مرشد جی جانے بھی دسو کس طریقے نال بوٹیاں۔ ترتیب نال لگیاں ہوئیاں، ٹھیک ہے۔ اے وی مرچاں نیاں بوٹیاں ہیاں۔ اے انڈین مرچاں ہیاں جی اتھے۔ اے انڈین مرچاں ہیاں۔ ہاں۔ تے باقی سامنے تساں بینگناں نیاں بوٹیاں وی تکی سکنے ہو، ماشاءاللہ بڑیاں خوبصورت ہیاں۔ تے بڑے مثلاً انہاں کیئر نال اے رکھیاں ہوئیاں، ٹھیک ہے۔ تے باقی اے کیارا وی تساں تکی سکنے ہو۔ تے مرشد اے سامنے رنگلی نا نکا جیا بوٹا ہے، اے انہاں کی دسو، ٹھیک ہے۔ تے باقی اس جانب وی تساں انہاں کی دسو، اے کوئی مثلاً مٹھیاں نا بوٹا ہے۔ بوٹا جی، تے لگے ہوئے مٹھے۔ میں تے سنیا پرانے دور چ ہندو اے مٹھے لوائی تے کھانے ہونے سی۔ اچھا مرشد، تساں ہر جیڑی گل ہے او ہندواں نال جوڑنے ہو، اسی کیا مسئلہ، کیا مطلب آ؟ آنے جی پرانے دور چ ہندو تے ہونے سے نا اس کشمیر وچ۔ ہونے ہے سے، لیکن ہر گل تساں انہاں نال جوڑی چھوڑنے ہو، ہن خیر او نہیں رہے، لیکن اے گل بانے سے کہ او ہندو کھانے ہونے سے جی مٹھے، میں بائی نو۔ اچھا، تساں کی ایک ہور گل باؤں۔ میں سرچ کیتا یوٹیوب پر۔ ٹھیک ہے۔ او جیڑے ہندو سے نا مرشد، او دسنے کہ بڑے اچھے سے۔ ٹھیک ہے۔ انہاں ہندواں تے مسلماناں کو دسنے کو واضح فرق نہیں سا۔ یہ گل۔ ٹھیک ہے۔ لیکن اے بعد وچ پھر غدر پیا، نفرتاں پیدا ہوئیاں۔ یہ گل۔ تے باقی اس تو پہلے اے لوک اکٹھیاں رہنے سے، ٹھیک ہے۔ 1000 سال اکٹھے رہے، ٹھیک ہے۔ تے مثلاً کچھ اختلاف ہونے سے، لیکن اس قدر کھلی تے اختلاف نہیں سا ہویا جیڑا کہ 1947 چ ہویا، جس نی وجہ سی کوئی ساڑے بھیناں بھرا پارلے ملک رہی گئے تے کچھ رار ہوئی گئے، ٹھیک ہے۔ تے باقی آئی جو ہن اساں بالکل ختمے آلے گھرے نے قریب پہنچی آئے۔ اچھا، ویلکم بیک ناظرین، تے ختم وغیرہ کھائی تے آئی گئے اساں۔ اتھے کوئی کیمرہ الاؤ نہیں سا، جس نی وجہ سے اساں تساں کی صحیح کری تے ختم کھانا دسی نہ سکے۔ تے پچھا تکنے سو مرشد بھی موجود ہے تے خان صاحب بھی موجود ہے۔ آہو جی، نیاز کھادی۔ اچھا، اساں ناظرین کی دساں آ۔ پھر ناظرین کی دساں نیاز اس طرح کس طرح ہونی۔ بالکل۔ تے پھر کدرے دسی جسوں۔ چلو، نیکسٹ اساں کو کوشش کرساں کہ مثلاً تساں کی اے چیز بھی بالکل کلیئر دسی جائے۔ تے باقی ساڑے بھیناں بھرا اے چیز جاننے جیڑے کہ باہرلے ملکاں چ آباد ہے۔ تے ہن تساں کولوں آئی آ اجازت گھننے نا ٹائم۔ تے جتنے بھی ساڑے بھیناں بھرا چینل پر نویں آئے تے تساں پلیز چینل کی سبسکرائب کری کنو تے نالے بیل آئیکن نا نشان آ اس کی پریس کری کنو تاکہ اچھنے آلی لیٹسٹ ویڈیو نا نوٹیفکیشن تساں تک بر وقت پہنچ سکے۔ تے باقی ویڈیو تکنے ساتھ ویڈیو کی لائک کریا کرو۔ تے ٹھیک ہے، پھر ملساں اگلے ولاگ وچ۔ تے اللہ سوہنے نے۔